اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام، سارے آواز بلند تلاوت کرو نعرہ حیدری مہربان یا علی علیہ السلام۔ حضرت سرکار ولی اللہ صلی اللہ علیہ وسلم بادشاہ امام زمانہ لجپال حجت خدا نام پاک نبی دی دھی دی مسکراہٹ دا جڑا جڑا بندہ چاہتے اور یقیناً سارے چاہتے ہو جو ملک عالمین صلوات اللہ علیہ سارا تے راضی بنجن پاک سیدہ دی خوشنودی دے واسطے وقت دے امام دا نعرہ حق بلند کر کے سناؤ۔ یا مولا یا صاحب الزمان ہر دم ہوئی امان حق یا علی سلام حیات سلطان زمانہ دی آمد و سلامتی واسطے سارے صلوات پڑھ اللہم صلی اللہ پاک خاندان دی جلد آبادی کی تلی صلوات اللہم صلی اللہ محمد و آل محمد۔ ذکر پاک دی قبولیت واسطے بھی صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد۔ جتنے شرفا ذکر پاک کی تشریف فرما ہو سلطان زمانہ ہر قدم تے تو اجری عظیم عطا فرما ہو بانیان دی صفیہ اللہ وچ سری نوکری تو رٹو رہا پردے والا کریم اپنے پاک دربار وچ قبول فرما دے۔ جتنے اے بیٹھے ہو دعا پیا کرے نا ذکر پاک کی تو انشاءاللہ کوئی بندہ خالی واپس نہ ملے۔ سارے ایک دفعہ رل کے امین چاہے حکومت الہیہ دا جلد قیام ہو گئے سارے امین آخو سادات دے پاک بیٹھے جلدی تو پہلے آباد ہو گئے سلطان زمانہ دے دشمن انشاءاللہ تباہ و برباد ہو گئے۔ ذکر پاک دا صدقہ کریم اللہ میرا تے تہاڈے شمار امام حسین علیہ السلام دے عزاداراں وچ فرماوے کریم اللہ سارا کو نصرت ولی الاصل بادشاہ دی توفیق عطا فرما دعاواں دی قبولیت واسطے سارے صلوات پڑھو اللہم صلی اللہ علیہ وسلم۔ باقر کا پسر محور ایمان ہے جعفر انہوں نے آیا تے زوار اختر حکم دیتے جو بادشاہ دی شہادت دے ایامین تو جیڑی نہر دے بیچ بھائی الیاس جیڑی نہر دے بیچ پانی دے بجائے علم چلتا ہوئے او کو عربی دے بیچ جعفر آتا ہے بسم اللہ بسم اللہ مالک تارے تیرا زیو۔ اچھا اے سترہ جڑیاں شروع کیتی ہیں نا جی اے مقدر دی بات ہے صحیح دا شاگرد دے مالک زندگی دراز فرماوی عمران جٹ کی کہ انہیں سترہ لکھی ہوئی پیش پیا کرے نا باقر کا پسر محور ایمان ہے جعفر باقر کا پسر محور ایمان ہے جعفر خود علم کہے علم کا عنوان ہے جعفر اے ہاتھ شاہ وارث نے کلواتے لگے نا بسم اللہ ہاتھ اچھے باقر کا پسر باقر کا پسر حیاتی ہو بھی بڑی صاحب باقر کا پسر محور بابا جی ایمان ہے جعفر خود علم کہے علم کا عنوان ہے جعفر اور شاہ جی وحدت کے ہر ایک رنگ کا عرفان ہے جعفر اترا ہے جو باقر پہ وہ قرآن ہے جعفر یہاں چلو وارث نے قدمہ دے لگے دیا بسم اللہ اترا ہے جو باقر پہ وہ اترا ہے جو باقر پہ وہ قرآن ہے جعفر بابا جی جعفر ہی تو ہر علم کی ایجاد بنا ہے یہ نام ہی اسلام کی بنیاد بنا ہے اللہم صلی اللہ محمد و آل محمد چھواں لال بلائی ہوتا ہے جی اور امام اور بھی موجود ہیں مذاہب میں الیاس بھائی ہمیں ہے فخر ہمارا امام صادق ہے جو فرما دیتا بادشاہ نے اللہ دی تقدیر بڑھ گیا بادشاہ بھائی جن بیٹھے ہیں تے ایک نوکر سامنے آ کے بڑا اداس پریشان ہے صحابی بادشاہ دا سرکار فرمائے پریشان کیوں ہے آ کے مولا ساڈے محلے دے وچ ایک شاعر ہے وہ شاعری کریں دے ہجر دی تنزیہ شہید تہاڈا پاک چاچا جناب زید شہید اللہ سارا کو کن وجہ زواری دے جناب زید روزے دی بادشاہ سارا کو زواری نصیب فرماوے وہ آ کے تہاڈا پاک چاچا شہید تھی ہے نا وہ بندہ کریں دے تہاڈے چاچے دی شان دے وچ گستاخیاں پچھلے تھوڑا جگہ بادشاہ پر میں کیا دے وہ چند اشعار پڑھے مطلب اے بندا آئی ان آ کے جی اساں زید جناب زید کو شہید کر دیتا لاش تنگ دیتی
سولی چڑھا دیتا جی، درخت دے اوتے لاش کافی عرصہ ٹنگی رہی، توجہ کرے، بڑیاں گستاخیاں کرے دے، تیرے صادق امام آسمان دے پاسے ڈٹھا، دعا دے ہاتھ بلند کر کے فرمائیں دین، کریم اللہ میرے پاک چاچے دی شان وچ اے بے غیرت گستاخیاں کرے دے، دعا پہ مانگدے ہیں صادق امام، میرا اللہ ایندے اتے کسے درندے کو مسلط فرما، سیدہ دعا منگن دی دیر، وہ بندہ باہر گیا، صحابی باہر گیا، چند منٹاں دے بعد واپس آئے، پہلے آئے آئے تو بابا جی پریشان رہی، ہوں آئے بڑا ہشاش بشاش، توجہ کرے، بڑا خوش، سرکار فرمائیں دین پہلے منہ جہاں میں ہوں خوش کیوں میں گئے، توجہ سرکار دے پیراں تے ہاتھ لا کے آدے، ہوا ہے حشر وہ کہ عرش بھی تھرا گیا ہے، زمانہ حال اس کا دیکھ کے گھبرا گیا ہے، آدھے میرے مولا نے جو فرما دیا تھا سچ ہوا ہے، جو منکر تھا اسی کتے کو کتا کھا گیا، سلام اللہم صلی علی محمد و آل محمد، مالک دے پھر سارے مدہ خان میرے بات تشریف فرمائی، بس دو جملے ماتم دے سنے نا، دعا پیا کرے نا حسین دا ذاکرہ تے سیدہ، پہلی دعا پیا کرے نا محسن سین، اللہ ہمیں ہر شریف دی تھی سکھی ہو گئے، مالک پارے تے راضی ہو گئے، بسم اللہ، اللہ پارے وارث دا جلدی لہو فرمائے، با مشتاق سے دکھی ہو میں نا پیو ملن ونجے، بس وین دے میں قریب آ گیا، پیو بابا جی ملن ونجے، بابا ٹھیک ہے شاہ جی، ہی رہا بھرا ملن ونجے بیرو نا ٹھیک ہے، تے جی ماں سامنے آ ونجے پتنا دے زندگی ہو گئی یار، بسم اللہ جی، بسم اللہ، جوانی مانے ہونے سن دے بیٹھے آوے بھائی ظفر کھوکھر تو جو ماں وصیت کر کے ٹوری ملکہ العرب پاک رسول کو، یا نبی اللہ میری نرینا اولاد کوئی نہیں، میری ہک دھی ہے، مولا میرے ٹور ونجن دے بعد میری دھی روئے نہیں، اچھا مولا دے بڑے سونے سونے مدہ خان دنیا تو ٹور گئے، درجات بلند ہوئے، بابا خدا بش کیسر بخاری، بابا جی اے لفظ میں انہوں کو سنائی، ملکہ تلال رو دی بیٹھی ہے تے سامنے آ گئی اسما، جی اسما دی بی بی رو دی کیوں ہے، ٹھٹا سا بھر کے ملکہ تل عربا دی اے اسما تیری تھی ہے جو کوئی نہ، ماما دھیاں پلینیاں جیڑے لے تھی میں دیاں نا جوان حیاتی ہو گئی، بسم اللہ، تے شادی تھی دیئے نا ماما دی کوشش ہوں دیئے جو ڈولی آپ ٹورا، جی بابے ان کو لے لفظ سنائی اور پڑھ دے بیان، جو ملکہ تل عرب پاک سے اسما دے پاسے دیکھ کے آ دیئے، میں تا ٹوری وینی آ جڑے لے میری دھی دی شادی تھی وے نا امیر المومنین دے نال، تو ماں بن کے ٹوریں تے اس لے میرے سیدہ کو آکھے چا جو اما پیا دی ابھی ٹر دے ٹائم رومے نہیں، ماں جو وصیتہ کر کے ٹر گئی بولو نہیں رونی جی، بولو اچھا ماں ہی کوئی نہ، اینے دکھ دی ٹھینس، بس ویر دے قریب آ گیا، پیو دی قبر تے آکھے نا بلا تشبیہ بے جان میں منہ تے کپڑا، شاہ جی روندی ہے آواز نہیں نکلتا، روندی ہے اللہ بولو حیاتی ہو بھی نہیں نکلتا، نبیاں دا سلطان پیو ہی نا جی، دھی دی اے حالت برداشت کر گئے حسین، دھی دے نال ہی گل کیتی سنا میں چاہ آواز دے تے میں بیٹھ کراں، بسم اللہ، دھی دے پاس دیکھ کے فرمائیں دین کیوں لک لک رونی ہے، کیوں نیر وہندی ہے، کیوں لک لک رونی ہے، کیوں نیر وہندی ہے، بابے کولو کیوں بچڑا چہرہ تو لکے نہیں ہے، اللہ تیرے وارث دا جلدی ظہور فرماوے، بسم اللہ بسم اللہ، شالا قائم دی شاہی دیکھو میں جدو کر رہا، بسم اللہ بچنا دی زندگی ہو گئی، اللہ تیرے وارث کو جلدی بھیج، بسم اللہ، پہلی گل بھائی علیاس نبی ایو جی پوچھی
ਧਰਤੀ ਮਦੀਨੇ ਦੀ ਹਲਣ ਲੱਗ ਗਈ, ਜਿਹੜੇ ਧੀਆਂ ਦੇ ਪਿਓ ਬੈਠੇ ਹੋ ਰੁਨੇ ਨਬੀ ਸ਼ਾਹ ਜੀ, ਰੋ ਕੇ ਧੀ ਦੇ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਆਦੇ ਸੈਯਦਾ ਮੈਨੂੰ ਇਸੇ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਆ, ਇਹਨਾਂ ਜ਼ਖਮਾਂ ਦੇ ਬਾਰੇ ਕਿਉਂ ਬਾਬੇ ਕੋ ਦੱਸੇ ਦੇ ਨਏ, ਜੇ ਵੇਲੇ ਦੀਆਂ ਹੀ ਮੇਰੋ ਹੱਥ ਪਾਸੇ ਤੂੰ ਚੈ ਦੀ ਨਏ ਨੀਰ ਵਹਿਦੇ ਹੈ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸਹਾਰੇ ਤੇ ਵਧੀ ਸਫ਼ਰ ਕਰੇ ਦੀ ਆ ਮੇਰਾ ਮੌਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਵੇਣ ਕਬੂਲ ਫਰਮਾ ਜੀ। ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ, ਜਿਹੜੇ ਸੈਯਦ ਬੈਠੇ ਹੋ ਇਹ ਹੱਥ ਬਦੀ ਖੜਾ ਸ਼ਾਹ ਜੀ, ਬਿਸਮਿਲਾ ਇਹੋ ਪੜ੍ਹਾ ਬਿਸਮਿਲਾ। ਇਹਨਾਂ ਜ਼ਖਮਾਂ ਦੇ ਬਾਰੇ ਕਿਉਂ ਬਾਬੇ ਕੋ ਦੱਸੇ ਦੇ ਬਿਸਮਿਲਾ, ਜਿਹੜੇ ਸੈਯਦ ਬੈਠੇ ਹੋ ਬਾਬਾ ਇਹ ਹੱਥ ਬਦੀ ਖੜਾ, ਅਗਲਾ ਲਫ਼ਜ਼ ਜੁੜਦਾ ਨਹੀਂ ਪਿਆ। ਬਾਬਾ ਮੁਸ਼ਤਾਕ ਸ਼ਾਹ ਜੀ, ਅਗਰ ਕੋਈ ਕਿਸੇ ਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਮਾਰੇ ਬੰਦੇ ਵਿੱਚ ਪਏ ਵੇਂਦੇ ਸੁਲਾ ਦੀ ਗੁਜਾਏ ਸ਼ੋ ਵੇਂਦੀ ਹੈ ਸ਼ਾਹ ਜੀ, ਅਗਰ ਕੋਈ ਕਿਸੇ ਦੀ ਧੀ ਕੁਝ ਮਾਰੇ ਆ, ਜਿਹੜੇ ਸੈਯਦ ਬੈਠੇ ਹੋ ਇਹ ਹੱਥ ਬਦੀ ਖੜਾ, ਲਫ਼ਜ਼ ਜੁੜਦਾ ਨਹੀਂ ਪਿਆ, ਹੁਣ ਮਾਫ਼ੀ ਚਾਹੀ ਹੋਏ ਸ਼ਾਹ ਜੀ ਆ। ਪਾਕ ਨਬੀ ਜਵਾਨੋ ਇਹੋ ਜਿਹੀ ਗੱਲ ਪੁੱਛੀ, ਧਰਤੀ ਮਦੀਨੇ ਦੀ ਹਲਣ ਲੱਗ ਗਈ, ਧੀ ਦੇ ਪਾਸੇ ਦੇ ਕਿਆ ਦੇ ਸੈਯਦ ਮੈਨੂੰ ਇਸੇ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਆ, ਹੱਥ ਤੇਰੇ ਤੇ ਕਹੇ ਚਾਏ ਤੇਰੀ ਸ਼ਾਨ ਬੁਲਾਏ ਕਹਿ, ਜਿਹੜਾ ਮੈਂ ਥਈ ਸੁਣਿਆ ਨਾ ਮੇਰੀ ਕਬਰ ਹਲਾਈ ਹਾਏ ਉਹ ਜੀ, ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਯਾਰ ਬਿਸਮਿਲਾ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ, ਅੱਛਾ ਬਿਸਮਿਲਾ, ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਬਿਸਮਿਲਾ, ਜਲਦੀ ਭੇਜੇ ਰੁਨੇ ਨਬੀ ਆ ਸ਼ਾਹ ਜੀ, ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੇ ਆ, ਹੱਥ ਤੇਰੇ ਤੇ ਕਹੇ ਚਾਏ ਤੇਰੀ ਸ਼ਾਨ ਭੁਲਾਏ ਗਏ, ਜਿਹੜਾ ਮੈਂ ਥਈ ਸੁਣਿਆ ਨਾ ਮੇਰੀ ਕਬਰ ਹਲਾਈ ਗਏ। ਮਾਤਾ ਜੀ ਯੋ ਬੜਾ ਬਿਸਮਿਲਾ, ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੇ ਸੈਯਦਾ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਸ਼ਾਹ ਜੀ, ਇਸੇ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਆ, ਹੱਥ ਤੇਰੇ ਤੇ ਕਹੇ ਚਾਏ ਤੇਰੀ ਸ਼ਾਨ ਭੁਲਾਏ ਗਏ, ਜਿਹੜਾ ਮੈਂ ਥਈ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ, ਹੱਥ ਤੇ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਬਿਸਮਿਲਾ, ਹੱਥ ਤੇਰੇ ਤੇ ਕਹੇ ਚਾਏ ਤੇਰੀ ਸ਼ਾਨ ਭੁਲਾਏ ਕਹਿ, ਜਿਹੜਾ ਮੈਂ ਥਈ ਸੁਣਿਆ ਨਾ ਮੇਰੀ ਕਬਰ ਹਲਾਏ ਗਏ। ਮਾਤਮ ਦਾ ਅਗਲਾ ਲਾਉਂਦੇ ਆ, ਨਬੀਆਂ ਦੇ ਕਿਉਂ ਟੁਕੜੇ ਸਨਦ ਵਾਲੇ ਚੌਵੀ ਅੱਖੀਆਂ ਤੇ ਲੈਂਦੀ ਹੈ, ਕਿਉਂ ਬਚੜੀ ਦਾ ਨਾ ਚਾ ਕੇ ਹਾਏ ਸ਼ਾਮ ਅਲੇ ਦੀ ਯਾ ਸੈਯਦਾ ਬਿਸਮਿਲਾ ਅਲਹੁਮਾ ਜੱਲੇ ਵਲੀਏ ਕਲ ਫਰਾਜ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ। ਹੁਸੈਨ ਦੀ ਮਹਾਰਾਜ ਦੀ ਹੋ ਗਈ ਬਸ ਮੁਕਾਂਡ ਹੋ ਗਈ, ਬਾਬਾ ਮੋਹਸਨ ਸਿੰਘ ਇੱਥੇ ਹੀ ਸੁਣੇ ਦਾ ਪਿਆ, ਨਬੀਆਂ ਦੇ ਸੈਯਦਾ ਅਤੇ ਨਬੀਆਂ ਇਹਨੇ ਸਮੇਂ ਤੇਰੀ ਮਾਂ ਹੀ ਮੈਂ ਆ, ਦੁੱਖਾਂ ਦੇ ਹਾਲ ਸੁਣਾ ਉਹ ਜਵਾਨੋ ਰੁਨੀਏ ਤੇਰੋ ਕਿਆ ਦੀਏ ਬਾਬਾ, ਕਿਹੜੇ ਦੁੱਖਾਂ ਦੇ ਹਾਲ ਸੁਣਾਵਾ, ਆਦੀਏ ਵੋ ਮੇਰਾ ਅਮੀਰ ਬਾਬਾ, ਤੇਰੇ ਕੁਲਾਲੇ ਦਿਹਾੜੇ 250 ਬੰਦਾ ਮੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆ ਗਿਆ,
ਆਦੀਏ ਬਾਬਾ ਮੈਂ ਕਮੀਆਂ ਦੀਆਂ ਮਿੰਨਤਾਂ ਕਰੇ ਦੀ ਰਹਿ ਗਈ ਆ ਆਦੀਏ ਬਾਬਾ ਇੱਕ ਬੰਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਤੇਲ ਸਟਾ ਸ਼ਾਦੀ ਮਾਫੀ ਦੇ ਵੇਲਾ ਜੁੜਦਾ ਨਹੀਂ ਪਿਆ ਬਾਬਾ ਬੇ ਬੰਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਨੂੰ ਬਹਾ ਲਈਆ ਬਾਬਾ ਦਰਵਾਜ਼ਾ ਜਲਦਾ ਰਿਹਾ ਮੈਂ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਮਿੰਨਤਾਂ ਕਰੇ ਦੀ ਰਹਿ ਗਈ ਆ ਨਬੀਆ ਦੇ ਇਹੋ ਦਰ ਦਈ ਤੇਰਾ ਦਰਵਾਜ਼ਾ ਜਲਾਇਆ ਨੇ ਆਦੀਏ ਬਾਬਾ ਕਿਵੇਂ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰੇ ਸੇ ਆ ਇੱਕ ਬੰਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਨੂੰ ਲੱਤ ਮਾਰੀ ਆ ਉਹ ਸੜਦਾ ਹੋਇਆ ਦਰਵਾਜ਼ਾ ਢਹਿ ਪਿਆ ਨਬੀਆ ਦੇ ਇਹੋ ਦਰ ਦਈ ਤੇਰਾ ਦਰਵਾਜ਼ਾ ਜਲਾਇਆ ਨੇ ਤੇਰਾ ਤਾ ਗਿਰਾਇਆ ਨੇ ਮੌਸਮ ਸਹੀ ਉੱਚਾ ਰੁਨੀਏ ਆ ਪਿਓ ਦੋ ਦੇਖਿਆ ਦੇ ਬਾਬਾ ਦਰਦ ਇਹੋ ਖਾ ਗਿਆ ਆ ਤੱਲੇ ਤਾਕ ਦੇ ਮੈਂ ਹਾਮੇ ਉਹ ਤੂੰ ਫੌਜਾ ਲੱਗ ਗਏ ਕਰੋ ਮਾਤਾਮ ਤੱਲੇ ਤਾਕ ਦੇ ਮੈਂ ਹਾਮੇ ਉਹ ਤੂੰ ਫੌਜਾ ਲੱਗ ਗਈਆ ਹਰ ਪਾਸੋ ਮੈਂ ਕੋ ਬਾਬਾ ਹੀ ਨਜ਼ਰ ਬਾ ਲੱਗ ਗਈਆ ਮੇਰੇ ਕੋ ਫਿਜ਼ਾ ਬਹੂ ਔਖੇ ਰਹੀ ਆੜ ਉਠੇ ਦੀ ਹੈ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ ਤੱਲੇ ਤਾਕ ਦੇ ਮੈਂ ਹਾਮੇ ਉਹ ਤੂੰ ਫੌਜਾ ਲੱਗ ਗਈਆ ਹਰ ਪਾਸੋ ਮੈਂ ਕੋ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ ਤੱਲੇ ਤਾਕ ਦੇ ਮੈਂ ਹਾਮੇ ਉਹ ਤੂੰ ਫੌਜਾ ਲੱਗ ਗਈਆ ਹਰ ਪਾਸੋ ਮੈਂ ਕੋ ਬਾਬਾ ਹੀ ਨਜ਼ਰ ਬਾ ਲੱਗ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ ਨਬੀਆ ਦੇ ਇਹੋ ਦਰਦ ਆ ਆਦੀਏ ਬਾਬਾ ਇਹੋ ਜਿਹਾ ਦਰਦ ਹੁਣ ਸਾਰੇ ਅਮੀਨ ਰੱਖੇ ਤਾ ਬਾਬਾ ਇਹੋ ਜਿਹਾ ਦਰਦ ਆ ਨਾ ਹੁਣ ਪਿਆ ਭੁੱਲਦਾ ਨਾ ਕਬਰ ਚ ਭੁੱਲਣਾ ਹੈ ਨਾ ਜ਼ਹੂਰੇ ਕਾਇਮ ਤਾਈ ਭੁੱਲਣਾ ਆ ਬੱਚੜਾ ਕਿਹੜਾ ਦਰਦ ਆ ਬਈ ਸ਼ੋਕ ਉੱਚਾ ਰੁਨੀਏ ਆ ਤੇ ਪਿਓ ਦੇ ਪਾਸ ਰਹਿ ਕੇ ਆਦੀਏ ਬਾਬਾ ਦਰਦ ਇਹੋ ਖਾ ਗਿਆ ਆ ਮੈਂ ਕੋ ਧੀਆਂ ਦੇ ਦੇਹਦੇ ਓ ਹੱਸ ਹੱਸ ਕੇ ਮਰੇ ਦੇ ਰਹੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਲੈ ਦੇ ਚਾ ਬਿਸਮਿਲਾ ਜੀ ਮੈਂ ਕੁਧੀਆਂ ਦੇ ਦੇਹਦੇ ਓ ਹੱਸ ਹੱਸ ਕੇ ਮਰੇ ਦੇ ਜੀ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਯਾਰ ਬਿਸਮਿਲਾ ਮੈਂ ਕੁਧੀਆਂ ਦੇ ਦੇਹਦੇ ਓ ਹੱਸ ਹੱਸ ਕੇ ਮਰੇ ਦੇ ਰਹੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਲੈ ਚਾ ਬਿਸਮਿਲਾ ਸਈਆ ਦੇ ਰੋ ਕੇ ਬੈਠਾ ਦੇ ਸਈਦਾ ਦਭਿਰਾ ਜੋ ਕੋਈ ਨਾ ਰੋ ਰੋ ਕੇ ਖੜੀਆ ਦੀਏ ਮੈਂ ਕੁਧੀਆਂ ਦੇ ਦੇਹਦੇ ਓ ਹੱਸ ਹੱਸ ਕੇ ਮਰੇ ਦੇ ਰਹੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਨੇਜ਼ੇ ਚਾ ਆਲੀਆ ਕੋ ਡਰੇ ਦੇ ਰਹੇ ਜਾ ਫਰਦਾ ਸਈਆ ਸੀ ਅੱਲਾ ਭਾਵੇਂ ਜਲਦੀ ਆਵੇ ਆ ਜਾ ਫਰਦਾ ਸਈਆ ਸੀ ਇਆ ਸਤਵੇਂ ਦੇ ਹਾਂ ਤੁਹਾਡੀ ਨਗਰੀ ਵਾਸ ਪੋਸੇ ਦੁਆ ਪਈ ਕਰੇ ਦੀਆ